अस्सलाम वालेकुम नाजरीन, हमाकते की नई एपिसोड के साथ मैं हूँ इकरा हारिस और मेरे साथ मौजूद है मोदी। मोदी कैसे हैं आप? मैं बिल्कुल ठीक ठाक हूँ इकरा। मैं आज बड़े तदब्बुराना तरीके से और बड़ी विजडम के साथ ये चीज़ सोच रहा हूँ कि पाकिस्तान की जो सियासी सूरत हाल है ये बड़ी मखदूश होती जा रही है। हमारे मौरख़ीन जो हैं वो हमारी तारीख जो है वो क्या लिखेंगे, हमारी आने वाली जो नस्लें हैं वो क्या कहेंगे, उनके तिल में तो करूल पड़ेंगे कि यार है की तारीख लिखी है, सादी है, सादा है ना, बुरा हालेगा सी। मैंने हमेशा कहा है कि पाकिस्तान का मसला जो है ना वो मुआशी नहीं है, तो क्या है? तिब्बी मैडिकल मसला है। सादे नौजवान जिहड़े ने सुख के बेचारे चिबड़ होंदे जा रहे ने, उन्हां दी हरबा निकलियां हुई ने। बात यह है कि जब तक हम अपनी इन चीज़ों को ठीक नहीं करेंगे, आपको पता है कि 1492 में एक फ्रांसिस्को जो था मौलख था, उसने ये बात उस जमाने में कह दी थी कि जब 1947 में पाकिस्तान बनेगा तो उसमें फ्रांसिस्को ने कह दिया था 1947 से पाकिस्तान बनेगा। ओ नजुमी होएगा ना। वो ग्लासिस्को ने एक बड़ी आला तारीख की किताब लिखी थी उसने। कौन सी किताब? किताब का नाम था, भला सा नाम था उसका, जंगली भैंसा और मिर्गी का मर्द। हासा तुम्हें भैंसे पे आया या मिर्गी पे? आप जो कुछ बोल रहे हैं मुझे सब पे हंसी आ रही है। नहीं, ये तभी हमारी पूरी कौम हंस रही है तो लोग हमारी तारीख पे हंसेंगे। खुदा के लिए मैंने 50,000 मरतबा ये बात कही है कि इस यार कुर्सी विच की है, मैं अजीब चीज़ा बोलन लग पे है। ओ भाई वापस आ यार। तुम्हें बड़ा शौक था, बैठो बैठो बैठो। ओ नहीं भाई, ये तेरा ही काम है, देख मैं माफी मांगता हूँ, आ जा वापस। ना अब फ्रांसिस्को और जंगली भैंसा और मिर्गी का मरज, चलो शाबाश, चलो। लेकिन तू तभी ये देख कि मेरा फ्लो कैसा था। बहुत अच्छा। आप तासुर आपको कुछ समझ आइए। नहीं, कुर्सियों से बड़ा फर्क पड़ता है। देखो ना, वहां जाते ही उसमें फ्लो आ गया और मैं यहाँ आते ही डल हो गया। अच्छा ये बताएं आज का मौजू क्या है? आ जाना यार, तभी मनु किस पंगूड़े ते बिठा देता यार। मौजू बताओ, मौजू, और हंसाने की नाकाम कोशिश मत करो। ओ यार मनु खेत मिट्टी पता होना कि मौजू की है, मनु एवं तू उसी मुदब्बर जिया बना देता है यार। आपको बड़ा शौक था मोदी भाई, आप चाहते थे कि आपको वहां बिठाया जाए और मैं समझता हूँ कि ये सूट करता है। यू नो व्हाई? नहीं, सिर्फ इसी जगह पर लिखा हुआ है हमाकते। लो मैं वहां बैठा हूं तो मैंने आज तक नहीं देखा हमाकते लिखा हुआ है। हमाकते ही लिखा हुआ है। ओ फिर तो मैं सही जगह पे बैठा हूँ। चल मैं बैठ इधर गया हूँ, बैठा हुआ हूँ ना, अच्छा लग रहा हूँ ना। हाँ, बहुत प्यारे लग रहे तो हो। तू वहां बैठ के भी तो प्रोग्राम कर सकता है ना यार, मौजू बता। तो मैं तो कर सकता हूँ, लेकिन मौजू तुमने बताना है। अच्छा जरूरी है जो बंदा इधर कुर्सी पे बैठेगा मौजू वही बताएगा? जाहिर है वो तज्जियाकार की कुर्सी है। और ये वाली जो ये भांड की है। तो तू उसे बैठ के गंदे दिया चुपनी है नहीं यार। देखो मुझे तो एक ही मौजू याद है। कौन सा? ऐसा करते हैं, वो कर लेते हैं कि नेक काम में वो देर सवेर जो होती है। वो बड़ा अच्छा मौजू है यार, ऐसी क्या बात है। अच्छा जी, अच्छा ठीक है, प्लीज इरशाद। ये जो लाहौर वाली शालम मार्केट है ना, जी जी, कितना रश होता है वहां पे। मैं तो कहता हूँ कि हुकूमत को चाहिए कि उसकी दुकानें जो है ना वो गिरा के, जो सड़कों के दोनों तरफ बनी हुई है, और वहां पे ना दरख्त लगा दे। उन दरख्तों पे घोंसला हाउसिंग स्कीम बनाते हैं। दरख्तों के ऊपर? हाँ, तो उस पे रहेंगे कौन? बांदर। वो बांदरों को किराए पे देंगे, और मैं शर्तिया कहता हूँ कि हमारी हुकूमत जो है वो 5 अरब रुपया हर महीने किराया इकट्ठा करेगी। तो किराया देगा कौन? बांदर। भाई वाह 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 वाह। आज इसम बा मुसम्मा हुआ है ये प्रोग्राम। एक मिनट यार, मैं एक सिप ले लूं जरा चाय की। झूठ बोल रहा है, अदाकारी कर रहा है, खाली मग है। मग खाली है, मैं खाली छोड़ के आया हूं। नहीं मैं इसमें चाय है, चाय पी रहा हूँ। अब तो पी लिया मैंने, खाली हो गया ये तो। पी बैठो, लास्ट सिप थी। मोदी तुम क्यों ये आइटम्स क्यों करते हो? ओए तभी अब क्या हुआ? वो इतनी बड़ी चाय तुम घर से लेके आते, तू चाय थे बेचना भी? इसमें कहवा होता है, नाल इसकी अरबियाना तबीयत हो जाती है। कहवा, खजूर, रेत, दरख्त, यार दो। शुक्र है इसने ऊंट नहीं कहा। आप इनसे जरा सवाल करें, कोई एक कहता मैं थोड़ी देर चूंटे ले लूं।
گر جاؤ گے اور اس عمر میں ہڈی نہیں جڑتی, پتہ نا تمہیں. وہ کون سی ہڈیوں کی بات کر رہے ہیں تم؟ کیا سمجھتے ہو میں بوڑھا ہو گیا ہوں؟ نہیں, تم تو نوجوان ہو. اور میری ہڈیاں 3 ہفتے میں جوتی ہیں, میرا تجربہ بتا رہا ہے. کیوں, تمہاری ہڈیاں ٹوٹتی نہیں ہیں؟ وہ کئی دفعہ ٹوٹتی ہیں بادشاہ, 3 ہفتے کے اندر جڑ جاتی ہیں. کون توڑتا کون ہے تمہاری ہڈی؟ بڑے بڑے گھٹیا لوگ ہیں زمانے میں یار, اب میں کیا بتاؤں. مثلاً کون تمہاری ہڈیاں کون توڑ؟ مالک مکان سے اور کس سے؟ وہ یوں چبگرو صاحب مالک مکان تھا, میں نے غصے میں لڑائی جھگڑا ہوا, میں نے دھر دی اس کو ایک. مجھے پتا نہیں تھا کہ نیچے اس کے 4 گاد کھڑے ہوئے تھے. دھر لیا انہوں نے مجھے ماں کے. یہ ہڈی جو ہے نا 3 ہفتے میں جڑ گئی تھی. اچھا جناب, آج پروگرام کرنا ہے یا صرف حماقتیں ہی ہوں گی؟ نہیں, میں نے پروگرام بھی کرنا ہے اور ایک بہت ہی دلچسپ خبر کا ذکر کرنا ہے کہ برطانیہ میں ایک پاکستانی شخص نے اشارہ توڑا, اور جب اسے روکا گیا اشارہ توڑنے پہ تو پتا چلا کہ وہ آدمی 7 سال سے مطلوب تھا برطانیہ فنگر پرنٹس والا. جی ایسا ہوتا ہے. پہلی دفعہ اس کے فنگر پرنٹس انہیں ملے, وہ پولیس کے ہتھے نہیں چڑھا ہوگا نا, تو ان کا سینٹرل ڈیٹا بیس اتنا تگڑا ہوتا ہے, وہ اسی وقت پتا چل گیا کہ یہ وہ بندہ ہے. اور یہ وہی ہے غالباً جو 7-8 سال سے مفرور تھا. 1 لاکھ پاؤنڈز کا اس نے فراڈ کیا ہوا تھا, اور بد نصیبی دیکھو پاکستانی نکلا. یار ویسے یہ عجیب بات ہے, جہاں بھی دنیا میں کہیں ضلالت ہوتی ہے نا, اخیر پتہ چلتا ہے کہ وہ پاکستانی ہے. دس از ویری انفارچونیٹ. یہ قوموں کی تربیت لیڈرز کرتے ہیں, اور ہمارے لیڈرز نے کبھی یہ زحمت نہیں گوارا کی کہ کیریکٹر بلڈنگ اس پہ زور دیں, اس کی بھی بات کریں. آج تک کبھی کسی سر ہمارے لیڈرز کی تربیت کون کرے؟ ہاں, ان کی اپنی تربیت نہیں ہوئی. ایون قائد اعظم کی سپیچز آپ دیکھیے, ہر تیسری بات کی تان کیریکٹر پہ ٹوٹتی تھی, لیکن ہمارے ہاں کبھی کسی لیڈر کو یہ توفیق نہیں ہوئی. آپ پچھلے 35-40 سال پیچھے چلے جائیں, کردار سازی کی بات نہیں کی. کردار سازی لیڈرز کرتے ہیں اپنی قوم کی. وہ کردار سازی کیا ہونی ہے, ہماری تو کردار کشی ہوئی ہے. ظاہر ہے جب آپ ایک ہی بات, ایک ہی ریٹ ریس میں مبتلا کر دیں گے قوم کو. اب دیکھیے ہر حکمران معیشت کی بات کر رہا ہے. بالکل, معیشت کہ جی معیشت ٹھیک کریں, معیشت سنواریں. صبح سے شام تک ہمارے وزراء اعلیٰ, ہمارا وزیر اعظم, تمام وزراء وہ یا ملک کی معیشت سنوار رہے ہیں یا ذاتی معیشت. یہ کسی کو توفیق نہیں ہو رہی. یہ چھوٹے موٹے کلیرکس یہ بات کر لیتے ہیں, ٹی وی پہ آ کے کوئی اینکرز یہ بات کر لیتے ہیں, اور مصلحین جو ہے چھوٹی موٹی اپنے طور پہ, لیکن اس سے کوئی فرق نہیں پڑتا. یہ قیادت کو چاہیے کہ آپ کردار سازی کا ایک باقاعدہ آغاز کریں. انہیں ان کاموں سے فرصت ملے تو اس کی طرف سوچیں گے نا وہ. بہرحال یہ خبر اس حوالے سے اہم ضرور ہے کہ فنگر پرنٹس, سینٹرل ڈیٹا بیس, اس کی بنیاد پر آپ نے مجرم کو پکڑ لیا. پاکستان میں بھی اب یہ سہولت موجود ہے, لیکن ہم اس کو استعمال نہیں کرتے. سر اس کی کیا وجہ ہے؟ اس لیے کہ ابھی ہم ماڈرنائز نہیں ہوئے نا. ماڈرن گیجٹری ہاتھ میں لے لینے سے کوئی ماڈرن تو نہیں ہو جاتا نا. آپ دیکھیں آپ کے یہ موبائل فونز ہیں کتنے ایڈوانسڈ ہیں, لیٹسٹ ہیں, لیکن ہمارے ہاں اکثریت ان لوگوں کی ہے. یہ جو سٹیٹسٹکس بتاتے ہیں 90% لوگ وہ ایپس استعمال ہی نہیں کرتے. ان کے اندر جو نئی چیزیں ہیں ان گیجٹس میں, انہیں پتہ بھی نہیں کہ اس کے اندر ہے اور اسے استعمال کیسے کرنا ہے. لیپ ٹاپ بھی, اب لیپ ٹاپ کا اکثریتی استعمال صرف اور صرف ای میلز کی حد تک ہے. یا تب یہ بتا کہ ہماری پولیس کب ماڈرن ہوئے گی؟ پولیس اسی وقت ماڈرن ہوگی جب پورا معاشرہ ماڈرن ہوگا. ہمارا لا, ہمارا جسٹس ڈپارٹمنٹ, یہ اسے بہت زیادہ ماڈرنائز کرنے کی ضرورت ہے. پولیس میں فورینزکس موجود ہیں, لیبز آ چکی ہیں, ٹریننگ دلوا دی گئی ہے, لیکن ایک چیز ہوتی مزاج, اس کو بدلنے میں بہت دیر لگتی ہے. یا مشینری تو ساری انہوں نے کپڑے پا کے وہ ادھر سائڈوں پہ رکھی ہوئی, ان کو زنگ لگتا جا رہا ہے, کہاں استعمال کر رہے ہیں؟ نہیں, کام ہو رہا ہے. فورینزک لیبز بھی کام کر رہی ہیں, سائبر ونگ بھی کام کر رہا ہے, آئی ٹی کو یوٹیلائز کیا جا رہا ہے, لیکن ابھی بہت کچھ ہونا باقی ہے, بہت کچھ ہونا باقی ہے. ابھی آپ کے ہاں ایک بڑی ضروری چیز ہے وٹنس پروٹیکشن پروگرام, وہ نہیں ہے. لوگ گواہی نہیں دیتے, لوگوں کی جان پہ بن جاتی ہے, وہ ڈر جاتے ہیں لوگ. ہمارا پرسپیکٹیو اس وقت پوری گفتگو کا یہ ہے کہ ہم کیس ریزولوشن, یہ جو مسٹری ہوتی ہے, یہ جو بڑے بڑے مرڈرز ہیں, یہ جو بڑی بڑی مسٹری ہیں, یہ ہماری پولیس یہ سالو کیوں نہیں کرتی؟
اس لیے کہ انف ایویڈنس نہیں ہوتی, لوگ گواہی دینے سے ڈرتے ہیں. ہماری پولیس کو دو چیزوں کی بہت ضرورت ہے, ایک کرپشن سے پرہیز اور دوسرا ماڈرنائزیشن. یہ بہت ضروری ہے. لیکن سر عوام شکایت کرتی ہے کہ پولیس پیسے لیے بغیر کوئی کام نہیں کرتی. وہی نا, کرپشن سے پرہیز نہیں کریں گے, کروانا پڑے گا. جبری ریٹائر کریں, لوگوں کو فارغ کریں, اس کے اوپر سزا جو ہے نا زیرو ٹالرنس. میرا ایک بڑا پیارا دوست ہے, پاکستان کا بڑا عمدہ نوجوان لیجسلیٹر, اس کا ایک بل میں نے دیکھا ہے, اس نے اینٹی کرپشن بل ایک بنایا, اور یہ کرپٹ لوگ اس کو اپروو نہیں کر رہے. کرپشن کو آپ سخت ہاتھوں سے ہی ہینڈل کر سکتے ہیں, پیار محبت سے سلجھنے والی گتھی نہیں ہے اب یہ. اس کے ساتھ اب آہنی ہاتھوں سے نمٹنا پڑے گا. آپ کم از کم فوری ریٹائر تو کریں نا بندے کو. ذرا بات نکلی, آپ ایک کمیشن بنائیں جو سمیریلی فوری طور پہ بتائے کہ یہ ہوا تھا, نظر یہ آ رہا ہے, پرائما فیشائی یہ ہے, ڈیٹیلز یہ ہیں, یہ ہمارے پاس اس کی ایویڈنس ہے. آپ زیادہ لمبا چوڑا تردد نہ کریں, اسے نوکری سے برخاست کریں. تو جب تھوک کے حساب سے یہ جبری ریٹائرمنٹس شروع ہوئیں, تنزلیاں نہیں, ریٹائرمنٹس, اور اگر کلیئر ایویڈنس موجود ہے کہ جرم ہوا ہے, تو پھر آپ برخاست کریں اور اسے پروسیکیوٹ کریں بندے کو. لیکن ہمارا ڈیلیما تو یہ ہے کہ چھوٹے لوگوں پہ ہاتھ ڈال دیا جاتا ہے اور بڑی مچھلیاں نکل جاتی ہیں. آپ دیکھیے گا نا, جب وہ وقت آیا, میں تو یہ میری خوش خیالی نہ سمجھیے, میں دیکھ رہا ہوں اللہ کے فضل و کرم سے وہ وقت زیادہ دور نہیں ہے. اس لیے کہ بدی جو ہے وہ انتہا سے تجاوز کر چکی ہے, جی, اور یہ قانون قدرت ہے. فطرت یہی ہے کہ اب اس کا انجام قریب ہے. بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ اچھا تو اپنے ایمان سے بتاتا بھی یہ معاوضہ یہاں فٹ ہوتا ہے کہ نہیں؟ نہیں ہوتا فٹ. کیوں نہیں ہوتا فٹ یار؟ سیریس بات ہو رہی ہے. چپ کرو تم, ہمیں سیریس بات ہوتی ہے, میں صحیح کہہ رہا ہوں. یہ تو فضول باتیں کرتا چلا جا رہا ہے. طاہر سندھو کی بات بڑی اہم ہے. یہ کہتے ہیں کہ 70 ارب روپیہ ہم پولیس کے اوپر سپینڈ کرتے ہیں. پولیس کیا کر رہی ہے, دے کیا رہی ہے اس کے عوض میں؟ 70 ارب. اس میں کوئی شک نہیں کہ پولیس ہی ہے جو آپ کی پروٹیکشن کے لیے, پولیس ہی بچاتی نا آپ کو. کرائم کے اگینسٹ جو فائٹ ہے وہ پولیس ہی کر رہی ہے. لیکن کیا پولیس ڈیلیور کر رہی ہے؟ پولیس ایک ایسی مشین ہے جو خود کبھی ڈیلیور نہیں کرتی, اس سے ڈیلیور کرواتے ہیں. یہ سیلف ڈریون وہیکل نہیں ہے, اٹ نیڈز اے ویری گڈ ڈرائیور. جیسے چینل ڈرائیورز ہوتے ہیں نا, اچھے شوز, اچھے پروگرامز, اچھے اینکرز ایک چینل کو وہیکل کی طرح ڈرائیو کر کے لے چلتے ہیں, اسی طرح پولیس کو اچھا حکمران چلاتا ہے, اور جس کے پیچھے پولیٹیکل ول ہو, جس کے پیچھے اسٹرینتھ آف کیریکٹر, انٹیگریٹی ہو, وہ چلاتا ہے. لیکن تمہارے محلے میں ایک افسر ہے. یار محلے کی باتیں کیوں کرتے ہو تم؟ وہ یا تو میں کہ جنگل میں رہتا ہوں, محلے کی باتیں نہ کروں, محلے کی تو کروں گا نا بات. بار بار محلے پہ لے آتے ہو, یہ انڈیویجول بات نہیں ہو رہی. میں تمہیں جو بات بتانے لگوں پہلے 2 منٹ سن تو لو تمل مزاجی سے. تبھی اندر سے تو تم بہت اچھے ہو. اگر تم یہ اپنے اتھرے پن پہ ذرا قابو پا لیتے نا تو تم کامیاب آدمی ہوتے. اچھا جی, بڑی مہربانی, بہت شکریہ. کیا انالیسز ہے آپ کا. اچھا آپ ہانپ کیوں رہے ہو, سیدھے ہو کے بیٹھو. وہ ہانپ نہیں رہا, میں کانپ رہا ہوں تیری برقوں کی وجہ سے. ناظرین یہاں لیں گے ایک بریک, ہمارے ساتھ رہیے. ویلکم بیک ناظرین, ہمارا سیگمنٹ ہے مہمان جاسوسی, جس میں ہم آپ کو اندر کی خبریں دیں گے. اوور ٹو یو مودی. شکریہ منیر. لے جی, دونوں ٹیمیں میدان میں کھڑی ہیں, پلنٹی سٹوک لگنے کی تیاری ہو رہی ہے, اور اس وقت دیکھیں پاکستان کی طرف سے ہٹ لگانے کے لیے آ رہے ہیں. اور بے وقوف, پینلٹی سٹروک پہ ہٹ نہیں لگتی, تو اس پہ چپیل لگتی ہے. پینلٹی سٹروک پہ پش ہوتی ہے. وہ ایک ہی بات ہے نا, وہ ہٹ ہی ہوتی ہے نا. وہ بھی ہٹ اور چیز ہوتی ہے. وہ یا تو کیوں اتنی بحث کرتا ہے تبھی یار, تیری بیوی کا حوصلہ ہے قسم سے. اچھا اندر کی بات سن. ہاں جی, ذوالفقار مرزا صاحب نے جو پچھلے دنوں پی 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 کے خلاف جو بکیں لگائی ہیں نا, ان کا تعلق سیاست سے نہیں ہے. اور کس چیز سے؟ معیشت سے.
ओए, हाँ जी, इसका क्या मतलब? मैं बताता हूँ ना, जरदारी साहब के जितने भी कारोबार है ना, जितनी शुगर मिलने हैं, जितने वो सिनेमा का काम है, बर्फ खाना है, वो कौन सा सर? वो बड़ी पुरानी बातें, ये खत्म हो चुके हैं क्यों सिनेमा बेच देता ने? यार। वो चलो जो भी कारोबार है, अब फिल्में कहाँ चलती हैं? फिल्मों का बेड़ा गर्क हो रहा है, हमने कल डिस्कस नहीं किया था? लेकिन यहाँ गर्मियों में तो बर्फ पर ही बिकती है। अगर उन्होंने बर्फ का कारखाना भी बेच दिया है, बड़ी गलती की है उन्होंने फिर। क्या फाइनेंशियल एडवाइजर बन के बैठ गए? जरदारी साहब ने जुल्फकार मिर्जा से चाबियों का गुच्छा लेके, और वो गुच्छा जो था वो अनवर मजीद साहब को दे दिया। अनवर मजीद, हाँ जी, उनके बड़े कॉन्फिडेंट हैं। उन्होंने सारा गुस्सा मिर्जा साहब ने पीपीपी पे निकाल दिया। ये बात है। हाँ, अब समझ में आती है कि जो उन्होंने स्टेटमेंट दी है ना, जो सबसे खौफनाक स्टेटमेंट। जी जनाब, आपकी बात में यकीनन वजन है ना। वजन है, बिल्कुल बिल्कुल। यार वैसे ये जितने भी करप्ट सियासतदान हैं, इनकी ना अलहदा से एक वेबसाइट होनी चाहिए, tond.com। tond.com। लेकिन तुम्हारे मुल्क का जो सबसे करप्ट आदमी है, सबसे करप्ट, उसकी तोंद नहीं है। वो स्लिम स्मार्ट है। वो कौन है? मैं खामखा बताऊं तुम्हें वो कौन है? नहीं आप बता दे यार, अपनी दफा बता दे। नहीं नहीं, मैं डर नहीं रहा हूं, लेकिन नहीं, मैं नहीं बता सकता ना। वो याद है कि तुमने नाम नहीं बताना, कि तू इत्थे आके मंजी ते प्यार है ना, की करना है? मंजी है, मंजी है। वो मंजी है। मैं फिर यूपीएस साहब से तुम्हारी शिकायत लगाऊंगा कि इसका इस महीने का चेक रोके। तुमने अच्छा मेरे चेक के पीछे क्यों पड़े हुए हो तुम? ये जेदे तू 2-2.5 लाख लेना ना, लाख ये रुकवावांगा मैं इंशाल्लाह, देखी तो सही। अच्छा बात सुनो, उन्हें यूपीएस ना कहा करो, किसी दिन माइंड कर जाएंगे वो। नहीं नहीं, वो बड़े बीबे आदमी है। बीबे आदमी का मतलब ये तो नहीं कि तुम बार बार ये करते रहो। बस अब तुम अपनी खैर बनाओ। या इसको रीडू कर लेते नहीं हैं। नहीं मोदी साहब, यही वाला चलेगा। ओए अच्छा उस्तानी जी, अच्छा, और अंदर की खबर दें, क्या है आपके पास? अंदर की खबर क्या देनी है? एक अपने साबिक वजीर हैं नजमुद्दीन खान, अच्छा। उन्होंने नैब को ना एक खत लिख दिया है, केपी के हैं ये। केपी के है, जिसमें उन्होंने एक साबिक वजीर जो है ना, उनकी करप्शन का जिक्र कर दिया। वाओ, अनदर केपी। उन्होंने जाके शिकायत कर दी, ये कि सियासत खाना लाया होया तुसी? क्या खाना? सियासत खाना। मरकजी क़यादत ने जब पूछगिछ शुरू की तो नजमुद्दीन ने कह दिया कि नहीं, अल्लाह दी कसम है मैं नहीं लिखा। अब ये बात वो कर सकते हैं भला? ताम पेपर के ऊपर अंगूठा लगा के ना, तू नैब को ये खत लिख कि मैंने नहीं लिखा। ओए, यानी इससे लाताल्लुकी का ऐलान करें। हाँ जी, लो जी, नजमुद्दीन अब कह रहा है कि मैं खत नहीं लिखूंगा, मेरे से दुनिया का कोई और काम करवा लो, मेरे से पैंते इस्त्री करवा लो, कपड़े धुलवा लो, सब्जियां मंगवा लो, 2-4 पतोसियां लगवा लो। नाजरीन, यहाँ लेंगे एक ब्रेक, हमारे साथ रहिए। वेलकम बैक नाजरीन। अच्छा मोदी साहब, अब मैं कुछ सीरियस बात आफ्ताब साहब से करने लगी हूँ। वो आज कुछ नाराज से भी हैं। एक तो आपने उनकी कुर्सी पे कब्जा कर लिया है, और दूसरा जब वो सीरियस बात करते हैं आप उन्हें बहुत इंटरप्ट करते हैं। यार ये इसने मुझे खुद ही यहाँ पे बताया है, इसने मुझे कहा कि तुझे चूते लेने का बड़ा शौक है, तो चल आज तू इधर मुझे बैठ जा। इस पे कतन कोई इतराज नहीं, तुम वहां बैठे रहो, बल्कि वहीं रहो, मैं ज्यादा कंफर्टेबल हूँ यहाँ पे। ओ नहीं भाई, नहीं नहीं नहीं, नहीं मैं थक गया हूँ मैं। अब पता चला है। बड़ा औखा काम है यार। असल जो अट्रैक्शन थी ना इस कुर्सी की, वो ये थी कि ये जो यूं लम्बा पै जाता था ना, मैंने कहा चलो मैं भी थोड़ी देर के लिए पाऊंगा, लेकिन मुझे डर लगा मैं देख ही ना पाऊंगा यार। अच्छा आफ्ताब साहब, हमारी ऐसी क्या मजबूरी है कि हम जमहूरी रास्ता अपनाए रखें, जबकि जमहूरियत हमें पे दर पे मायूस करती है? जमहूरियत हमें मायूस नहीं कर रही, हम जमहूरियत को मायूस कर रहे हैं। ये जो जमहूरी तमाशा हम देख रहे हैं ना, हमारे यहाँ जो बड़ी देर से बरपा है, ये जमहूरियत की पैरोडी है। मैंने लातादाद मर्तबा कहा है, जमहूरियत ये नहीं है। जमहूरियत का एक इर्तकाई सफ़र है, एक लंबा और कई सालों पर मुहित होता है ये सफ़र। उसमें जो हरकतें इब्तदाई दौर में होती हैं वो हम आज कर रहे हैं। उसकी वजह यह है कि जमहूरियत को इंटरप्ट किया गया, बार बार इंटरप्ट किया गया, जिस तरह मैं तुम्हें कहता हूँ। एग्जैक्टली इसी तरह जमहूरियत जो ही टेक ऑफ करने लगती है, इस जैसी इंटरप्शन कोई ना कोई आ जाती है। अब ज़ियाउल हक ने सबसे पहले जमहूरियत को इंटरप्ट किया था। यार उसकी तो मूछे थी, मेरी तो मूछे ही नहीं है। क्या दलील है? कैसा बेवकूफ शख्स है यार।
بھائی پلیز. اچھا اچھا, ابھی آپ کو کہا تھا آپ نے انٹرپشن نہیں کرنی. میں کب انٹرپشن کر رہا ہوں, میں تو ویسی بات کر رہا تھا. اس کے بعد پھر پرویز مشرف نے انٹرپٹ کیا. یہ ہرگز ضروری نہیں کہ آپ جمہوری رستہ اڈاپٹ کریں, یہ بائی چوائس ہے, کیونکہ جمہوریت کے مسائل بے پناہ ہیں, لیکن اس کے باوجود دس از دا بیسٹ فارم آف گورنمنٹ سو فار. انسان نے جتنی چیزیں ڈیولپمنٹ کے ساتھ سیکھی اور ایجاد کی ہیں, پولیٹیکل سسٹمز میں بیسٹ ورکیبل سسٹم یہی ہے, کیونکہ یہ کنٹینیوٹی کو انشور کرتا ہے. ورنہ تو ایک شخص آئے, قبضہ جما کے اقتدار پہ بیٹھ جائے, اپنے ہی خاندان کو طول دیتا چلا جائے, اور جب تک خونی انقلاب نہیں آئے گا اس خاندان سے نجات نہیں. یہ تاریخ بھری پڑی ہے ایسے واقعات سے. چنانچہ ہر اچھی چیز کی طرح جمہوریت کی بھی ایک قیمت ہے جو آپ کو بہر صورت ادا کرنی پڑتی ہے. پورے یورپ نے, امریکہ نے, انڈیا نے وہ قیمت ادا کی ہے اور آج بھی کر رہے ہیں. سر وہ کیا قیمت ہے؟ صرف ایک لفظ, ون ورڈ, پیشنس. ہماری قوم نے یہ قیمت ادا نہیں کی, چنانچہ جمہوریت ڈی ریل ہوتی رہی اور اس کا ارتقائی عمل بار بار انٹرپٹ ہوتا رہا. بھٹو صاحب کے دور سے پہلے تو جمہوریت تھی نہیں یہاں پہ, وہ تو نام نہاد تھی نا, الیکشن بھی ہوتے رہے, وہ سارا ڈفانگ تھا. لیکن 70 کے انتخابات کے بعد سیاسی قوتوں نے, جمہوری قوتوں نے جو سب سے بڑی اچیومنٹ کی وہ تھا 73 کا آئین. یہ الگ بات ہے کہ اب وہ آئین ورکیبل ہی نہیں رہا, اس کے ساتھ جو ہو چکی ہے وہ ازر من شمس ہے. سر ہونا کیا چاہیے تھا؟ ہونا یہ چاہیے تھا کہ اسے ریفریش کرتے, جیسے اجتہاد کر کر کے آپ چیز کو آگے بڑھاتے ہیں, اسی طرح وقت کے ساتھ ساتھ بدلتے ہوئے حالات کے تحت آپ اس میں بہترین چینجز لاتے, اس کی ماڈیفیکیشن کا سفر جاری رہتا. آپ نے اس کی کانٹ چھانٹ شروع کر دی, اس کی شاہراہ پہ پیر رکھ دیا, اور وہ بھی بوٹوں والا پیر. ضیاء الحق نے کیا کیا تھا؟ بھٹو صاحب کو اس وقت اگر نہ روکا جاتا, بھٹو صاحب جو کر رہے تھے, مجھے 100% یقین ہے کہ بھٹو صاحب اگلا الیکشن ہار جاتے. وہ الیکشن ہارتے ہیں. ونسٹن چرچل بہت بڑا نامی گرامی بہت تگڑا وزیر اعظم تھا, الیکشن ہار گیا, اس کے بعد پھر آیا دوبارہ. بھٹو صاحب بھی اپنا لیسن ہسٹری سے لرن کرتے اور پھر آ جاتے. ہوا یہ کہ وہ قوتیں جو بھٹو صاحب کے پیچھے ہاتھ دھو کے پڑی ہوئی تھی نا, انہیں نظر آ رہا تھا کہ 2-3 سال بعد دریائے آکسس کو عبور کرنے والی ہیں سوویت فورسز. سوویت یونین افغانستان میں داخل ہونے والا ہے, اور سوویت یونین محض افغانستان کا دورہ کرنے نہیں آ رہا تھا, اسے وہاں کی پہاڑیوں سے کچھ نہیں لینا دینا تھا, اسے وارم واٹرز تک پہنچنا تھا گوادر کے, اور پھر قبضہ کرنا تھا مڈل ایسٹ کے آئل کا. انہیں پتا تھا کہ یہ سب کچھ ہونا ہے. بھٹو صاحب ایک سوشلسٹ سے مائنڈ کے آدمی تھے, اور یہ اس وقت کی بات ہے جب بھٹو صاحب نے امریکیوں کے خلاف زہر فشانی شروع کر دی تھی. اور وہ پرسپیکٹو بھی کبھی نظر انداز نہیں کرنا چاہیے جو ہنری کیسنجر کا ہے, جو بھٹو صاحب کو دھمکی دے گیا تھا کہ ہم تمہاری ایسی بدترین مثال قائم کریں گے کہ دنیا یاد رکھے گی. تو ان قوتوں کو بھٹو جیسا بندہ اقتدار میں سوٹ ہی نہیں کرتا تھا. ایک تابعدار قسم کا, نہایت پاورفل اور ریلیجس مائنڈڈ آدمی چاہیے تھا اینٹی ریلیجس سوویت یونین کے لیے. کمیونزم کیا تھا؟ اینٹی ریلیجس. یہی ایک چیز پوری دنیا کو امریکہ نے فروخت کی اگینسٹ دا سوویت یونین کہ یہ تو مذہب کش نظام ہے. سوویت یونین نے مذہب کی اجازت نہیں دی تھی کہ کوئی مذہب نہیں پریکٹس ہوگا یہاں پہ, چنانچہ انہیں ایک مذہبی نوعیت کا آدمی چاہیے تھا. تو ضیاء الحق انتہائی تابعدار, اس کے پیچھے فوج کھڑی تھی, انتہائی پاورفل اور انتہائی ریلیجس آدمی, ایسا ریلیجس کہ اس کی وجہ سے ایون ریلیجن کو بہت نقصان پہنچا. سر تو کیا ہمیشہ سے ہی ہر جمہوری دور اسی طرح ایکسٹرنل فورسز کے ہاتھ کا کھلونا بنا رہے گا؟ یہ ہماری بڑی بد نصیبی ہے کہ پاکستان انہی کے ہاتھوں میں کھیلتا رہا. کوئی ایک لیڈر مجھے بتاؤ, قائد اعظم کی بہت جلدی رحلت جو ہے وہ اس قوم کو بہت مہنگی پڑی ہے. ان کے بعد آپ تماشا دیکھیں, ان کے ساتھی ایک ایک کر کے کیسے ختم کر دیے گئے.
لیاقت علی خان کے ساتھ جو ہوا 16 اکتوبر 1951 پوری دنیا کو پتا. اسی طرح سور وردی بڑا لاجواب آدمی تھا, لیکن بیروت میں ایک انتہائی پراسرار حالات کے اندر ہوٹل کے کمرے میں مردہ پائے گئے. کہتے ہیں کہ ان کے معدے سے زہر نکلا. پھر فاطمہ جناح, another surprisingly mysterious case. تو یہ سارے لوگ ایک ایک کر کے فارغ کر دیے گئے. اسٹیبلشمنٹ امریکہ کے ہاتھوں میں کھیلتی رہی, اس کی مجبوری تھی, اور امریکہ من مانی کرتا رہا. یہاں پر آ کر میں بار بار کہتا ہوں کہ بھٹو صاحب صرف وکٹم بنے ہیں حالات کے. اگر سوویت یونین نے دریائے آکسس عبور نہ کرنا ہوتا تو شاید بھٹو صاحب آج بھی پیپلز پارٹی کے چیئرمین ہوتے. لیکن ہم بات کر رہے ہیں انٹرپشن کی. پھر اس کا شاخسانہ دیکھو کہ کس قدر ڈسٹربڈ وہ 11 سال تھے آپ کی تاریخ کے, ضیاء الحق کے. پھر جمہوریت اپنی پٹڑی پہ واپس آنے کی ناکام کوشش کرتی رہی. ایک دفعہ بھی کوئی الیکشن ایسا نہیں ہوا جو رگ نہ ہوا ہو. الیکشن رگ کون کرتا ہے, کیسے کرتا ہے, کیوں کرتا ہے, یہ ساری چیزیں جن کا جواب دینے کے لیے ہم نہیں بیٹھے ہوئے. کوئی نہ کوئی ضرور دے گا یہ جواب, آج نہیں, کم از کم 10-15 سال بعد. ابھی تھوڑی سی آزادی اور آنے دیں. ابھی سیلف ریلائنس کی ہمیں بڑی ضرورت ہے. ابھی ہم کھل کے ہر بات نہیں کر سکتے. سر تو یہ دور ہے, اس کو جمہوری دور مکمل کہا جا سکتا ہے؟ لا حول ولا قوت, یہی دور تو جمہوریت کی تحریف ہے, پیروڈی ہے. ضیاء الحق کا سارا دور, 85 کے الیکشنز, پھر 1988 کے الیکشنز, بی بی کا پہلا دور, 90 نواز شریف کا پہلا دور, 93 بی بی کا دوسرا دور, 97 نواز شریف کا دوسرا دور. صرف باریاں لیتے گئے لیکن جمہوریت قائم نہ ہو سکی. جمہوریت قائم ہو سکتی نہیں تھی, کیونکہ اب جمہوریت پٹڑی سے اتر چکی تھی. اب جو چیز چل رہی تھی نا, دور سے آپ کو ٹرین لگتی تھی, لیکن وہ ٹرین کوئی ٹرین ہے جو پٹڑی پہ نہ چلے. یہ تھی ٹرین ہی, لیکن پٹڑی پہ نہیں چل رہی تھی, فرش پہ, سڑک پہ چل رہی تھی. تو پھر بس ہو گئی نا, تو بس پھر بس ہو جاتی. ٹرین اتنی ہی سڑک توڑ سکتی ہے, اس کے بعد ٹرین کے پلے کچھ نہیں رہتا. پھر دھرنے ہوتے ہیں, پھر کنٹینرز آتے ہیں, پھر آپ کی بات ناگوار گزرتی ہے اداروں کو. پھر واجپئی جب پاکستان آیا تو مشرف صاحب کو بہت غصہ چڑھا کہ آپ نے دیکھیں جی یہ جو ایک جوائنٹ کمیونکے ہے اس میں یہ چیز نہیں لکھی ہوئی, آپ نے دیکھیں جی اس میں اس چیز کا اظہار نہیں کیا, آپ نے اس کو ڈسپیوٹ نہیں کہا, آپ نے اس کو پرابلم کہا ہے. کشمیر ایک پرابلم نہیں ہے, کشمیر ایک ڈسپیوٹ ہے. چلیں بھائی آپ اس کو سمجھا دیں, انہوں نے ڈسپیوٹ کر دیا. لیکن پھر چونکہ بیج بوئے جا چکے تھے اینٹی ڈیموکریٹک, میں نے جیسے گزارش کی پٹڑی سے جمہوریت اتر چکی تھی, نواز شریف اڑ کر بھی دکھا دیتے, مشرف نے تبدیلی لانی تھی. یہ تو شکر خدا کا کہ آگے چلتے چلتے حالات ایسے ہو گئے کہ پہلی دفعہ ہماری فوج نے یہ سوچنا شروع کیا کہ نہیں, انف از انف, اور یہ کریڈٹ فوج کے ادارے کو جائے گا. یہ امریکہ نے نہیں سوچا, امریکہ کی تو آج بھی یہی خواہش ہے کہ آؤ ٹیک اوور کرو تاکہ میں صرف ایک بندے کے ساتھ ڈیل کروں. یہ کیا مجھے بار بار نواز شریف کو, شہباز شریف کو, عمران خان کو, فلانے کو یہ نہ کہنا پڑے یار یہ آپ کیا کر رہے ہیں, چائنا کے ساتھ کیوں اتنے روابط بڑھا رہے ہیں, یہ آپ گوادر سارے کا سارا چائنا کو کیوں دے رہے ہیں, یار آپ چائنا کی طرف کیوں گھستے چلے جا رہے ہیں. دوست آپ میرے ہیں, الائی آپ میرے ہیں, اور یاری دوستیاں آپ چائنا کے ساتھ کر رہے ہیں. ہمارا فیوچر چائنا کے ساتھ بڑا ٹف ہے. یہ امریکی سوچ ہے. چنانچہ اس کی خواہش تو آج بھی یہی ہے کہ فوری طور پر ایک نیا سلسلہ, لیکن پہلی دفعہ, اور میں سمجھتا ہوں دیر آیت درست آیت. میں اگر اس ادارے کو کریڈٹ دیتا ہوں نا, فوج کے ادارے کو, انہوں نے 3 طرح کی بڑی پاورفل ریزیلینس شو کی ہے, بڑی باکمال. نمبر 1, یہ جو پولیٹیکل گورنمنٹس ہیں ان کی نااہلی انہوں نے نوشتہ دیوار بنا دی, اتار کے کیلنڈر کے طور پہ پورٹریٹ لگا دیے دیوار کے ساتھ کہ آؤ دیکھو یہ کتنے نااہل ہیں. اور یہ واقعی نااہل ہیں, کیا اس میں کوئی شک ہے؟ میں تو ہمیشہ گزارش کرتا ہوں کہ نواز شریف کی یہ حکومت ان کی سب سے کمزور اننگز ہے. دوسری ریزیلینس یہ شو کی کہ تمام تر پریشر کے باوجود
इंटरनल एंड एक्सटर्नल उन्होंने इक्तदार पे कब्जा नहीं किया। क्या अगर वो करना चाहें तो उन्हें कोई रोक सकता है? लेकिन ये दूरअंदेशी और मुल्क दोस्ती का सबूत दिया। तीसरा, उन्होंने पहली दफा कहा कि ये जो दहशतगर्दी का नासूर है ना, इसको जड़ से उखाड़ना पड़ेगा, ये को बड़ा ऑपरेशन मांगता है, और बड़ा ऑपरेशन शुरू कर दिया, उन्होंने कट लगा दिया। ये 3 मेजर स्टेप्स हैं जो इस इदारे ने लिए। अब लुबे लुबाब इस पूरी गुफ्तगू का ये है कि हमें ये जमहूरियत हरगिज प्रैक्टिस नहीं करनी जो हमें करनी नहीं आती। यानी ये वो जमहूरियत है जिसका मैनुअल हमने देखा नहीं, हमें नहीं पता इसके फलां बटन किधर हैं, फलां सिस्टम कैसे ऑपरेट होता है, इसका नेविगेशन कहाँ है, इसका आईटी क्या है, इसके कोड्स क्या है, इसके पासवर्ड्स क्या हैं, इसके कोऑर्डिनेट्स किस तरह लगते हैं, हमें नहीं पता है। सर तो ये कौन सिखाएगा? ये अब आपको मुख्तलिफ और मुश्किल रास्ते पे चलते हुए सीखने पड़ेंगे। क्यों? यू हैव ऑलरेडी मिस्ड द फ्लाइट। अब मजबूरी है, आपको ये 2 रुखा दोगला सिस्टम चलाना पड़ेगा। जमहूरी और गैर जमहूरी ये मतवाजी चलेंगे। आपको ये तजुर्बा करना पड़ेगा कोरिया वाला, आपको ये तजुर्बा करना पड़ेगा तुर्की वाला। जो सवाल इकरा ने आगाज में पूछा था, क्या ये जरूरी है कि हमें जमहूरियत पर ही कारबंद रहना है? हरगिज हरगिज नहीं। जमहूरियत अगर ये है जो सामने नजर आ रही है तो बाबा हम इस जमहूरियत से बाज रहे। अब आप पैरेलल सिस्टम्स चलाएं, सबसे पहले करप्शन खत्म करें, और करप्शन सिर्फ माशी करप्शन नहीं है, सिस्टम के अंदर। इवन नाअहली को मैं करप्शन कहता हूं। हमारे मुल्क में करप्शन की बदतरीन जो किस्म है वो नाअहली है। 2.5-3 मील लंबी है तकरीर की थी और वोट भी ਉਹਦੇ खिलाफ दे दी। नाज़रीन यहाँ लेंगे एक ब्रेक बाद। वेलकम बैक व्यूअर्स, हमारा सेगमेंट है मेल मुलाकात और हमारे साथ हैं आज गुरु। ठहर जा मंजर, दुपट्टा ठीक कर लेंदे अपना, खराब होया है। तू खुश हो गया हुन? ठंड पै गई तेरे सीने च, उत्ते जाके बह गया अपनी सीट दे उत्ते। ये हो सकता है कि बराह रास्त मुझे मुखातिब ना करो, इनसे बात करो। मैं तो मुंह ही नहीं लाना चाहती तेनू। लगा तू दस नहीं, सोनी है कुड़ी की पूछना ही। आप बताएं, आप क्या आज बात करेंगी हमारे साथ? गल्लां ही तो करनी पईयां, और मैं इत्थे की डगा वजाण डई हां। अच्छा बताएं, हमारी हुकूमत के हवाले से बताएं, इसकी कारकर्दगी की मुतमईन है आप? मेरे को क्यों पूछण डई है? तू मुतमईन है पहले दस, ओदे कोलों पूछ। फिर वही बात, मेरे साथ बराह रास्त बात नहीं करनी। मैं उन्होंने कहण डई हां ना कि ओदे कोलों पूछ। मेरा जिक्र भी मत करो। तू की मंगया होया मेरे नाल? तेरा जिक्र भी मत करो। तू कौन है भाई? हाय हाय किस कदर बदतमीज कैरेक्टर है। दसो। अच्छा हुकूमत की पूछण डई सा, पूछ। कारकर्दगी जो हुकूमत की है, मुतमईन है आप? मन तो लगता सारे नाड़ी ने साडे अरगे। तो क्या करना चाहिए, आप ही बताएं, कुछ तजवीज़ दें। मैं तो कहनी करना की चाहिए, उन्होंने चाहिए चुके हुकूमत सान दे देन। आपको दे दे? ते होर की? अच्छा, आप क्या करेंगी हुकूमत लेकर? ले ते ओ की करन डे ने हुकूमत लेके। 3 दफा सी चांस दिता उन्होंने, की है? अच्छा, खुदा ना खास्ता हुकूमत आपके पास आई जाए तो बिजली कैसे देंगी? असल ही ना ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਟਰਾਂਸਫਾਰਮਰ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਨਕਾਰਾ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ। अच्छा जी, ਅਸੀਂ ਹਰ ਟਰਾਂਸਫਾਰਮਰ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖੁਸੜਾ ਖੜਾ ਕਰਾਂਗੇ ਦਿਹਾੜੀ ਤੇ। ਲੈ ਹੱਸਣ ਡਈ ਹੂੰ, ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲੈ, ਇਹਨੂੰ ਪਤਾ ਹੋਏਗਾ। ਇਨਸਾਨ ਦੇ ਵਿੱਚ करंट ਹੁੰਦਾ है। हाँ जी, मेडिकली स्पीकिंग ये बात दुरुस्त है। बंदे के अंदर इतना करंट होता है कि एक एनर्जी सेवर 2 घंटे तक लगातार जल सकता है। लो बंदे ਦਾ ਇਹ ਹਾਲ ਹੈ ਤੇ ਖੁਸਰੇ 'ਚ ਕਿੰਨਾ ਕਰੰਟ ਹੋ ਰਿਹਾ। ਤੇ ਬਿਜਲੀ ਤਾਂ ਮੁਫਤ ਮਿਲ ਗਈ ਨਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ, ਹੋਰ ਦੱਸ ਸੋਲੂਸ਼ਨ। अच्छा ये बताएं, महंगाई का इलाज कैसे करेंगे? ਮਹਿੰਗਾਈ ਦਾ ਇਲਾਜ ਹੈਗਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕਿ ਜਿੰਨਾ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨੀ 'ਚ ਮੇਕਅਪ ਆਉਂਦਾ ਨਾ ਕੁੜੀਆਂ ਲਈ, ਇਹ ਸਾਰਾ ਬੰਦ ਕਰਵਾ ਦਿਓ, ਮਹਿੰਗਾਈ ਆਪੇ ਠੀਕ ਹੋ ਜਾਏਗੀ। ਨਹੀਂ ਇਹਦੀ ਹਸਨ ਵਾਲੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਕਹਿਣ ਡਈ ਹਾਂ। ਕਿੰਨੇ ਅਰਬ ਰੁਪਏ ਦਾ ਮੇਕਅਪ ਆਉਂਦਾ। तो बेरोजगारी का क्या करेंगी? बेरोजगारी का भी इलाज है मेरे को। बच्चे जम जम के अन्ने कमले हो जाओ। हर घर च बच्चा, हर घर च बच्चा, आबादी वधा दियो। नहीं, इससे क्या होगा? लहदे नाल की होना है, सुबह शाम फंक्शन, बधाइयां। हाँ जी, बेरोजगारी कितने रहेगी?
इस फजूल और वल्गर आदमी की बातों पर तुम्हें हंसी क्यों आ रही है? ਹਾਏ ਹਾਏ ਵੇ ਉਹਨੂੰ ਹੱਸਣ ਦੇ, ਤੂੰ ਤੇ ਕਸਮ ਚੁੱਕੀ ਹੋਈ ਹੈ ਹੱਸਣ ਦੀ। ਤੈਨੂੰ ਤੇ ਆ ਕੇ ਮੈਂ ਕੁਤਕੁਤਾਰੀਆਂ ਕਰਾਂਗੀ ਤੇ ਫੇਰ ਹੱਸੇਗਾ ਤੂੰ, ਖਿੱਚੇ ਹੋਏ ਮੂੰਹ ਵਰਗਿਆ ਐਵੇਂ ਲੱਗਾ ਹੋਇਆ। अच्छा ये बताएं, हमारी कौम बड़ी जज्बाती है, इसे ठंडा कैसे किया जाए? ਬੜੇ ਤਰੀਕੇ ਨੇ, ਸੱਤੂ ਪਿਆਓ ਕੌਮ ਨੂੰ क्या फजूल बात है? ਤੇ ਚਲੋ ਨਾ ਸਹੀ ਕਾਂਜੀ ਪਿਆ ਦਿਓ, ਉਹ ਵੀ ਬੜੀ ਠੰਡੀ ਹੁੰਦੀ ਜੇ। ਇੰਜ ਕਰਕੇ ਸ਼ੂ ਕੌਮ ਠੰਡੀ ਹੋ ਜਾਏਗੀ। ਕਾਂਜੀ ਅੰਦਰ ਤੇ ਦਮ ਜਲੰਧਰ। हाँ जी, तुम हकीम भी हो? मैं नहीं है हकीम, एक हकीम मेरा वाकफ है। तो वो तुम्हें नुस्खे बताता रहता है? बड़ा कुछ दसदा रहंदा ही। हाँ, बड़ा ही फजूल आदमी तेरे टैप दा। अच्छा आप इतनी खिलाफ क्यों है आफ्ताब साहब के? मैं क्यों गोदी चुक लवां? ਇਹਦੇ ਨਾਲ ਨਾ ਮੇਰੀ ਕੈਮਿਸਟਰੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ, ਨਾ ਹੀ ਫਿਜ਼ਿक्स ਮਿਲਦੀ है। चलिए ये बताएं, इतनी गंदगी है, जगह जगह कूड़े के ढेर, इसे कैसे साफ करेंगे? सफाई का निजाम है कोई? देखो सानू सारिਆਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਨਾ ਭਈ अपने अपने घर अपनी अपनी ढोलकियां आप साफ करो, गंदगी रहेगी नहीं। नाज़रीन, प्रोग्राम का वक्त खत्म हुआ। अल्लाह हाफ़िज़।